تھی ملے جنازہ تے میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا۔ ہائے او میں صدقے تھیواں، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا۔ اتھائیں ذوالجناح جنگ کیتی ہے، 40 آدمی کوں سنبھاں تلے لتاڑس، لتاڑ کے ذوالجناح گوݙی لائی ہے، چڑھ آ، دھی سݙیندی کھڑی۔ سید آہدے میݙی مک ڳئی ہے، وت پاسا لایس۔ حسین نانے آلی پنگ لہا کے گھوڑے دی پوچھ اچ رکھی، آہدے ونڄ میݙی بھیݨ کوں ݙیویں، اوکوں آکھیں سجاد کوں ٻدھیسی، میں ٹر نہ سڳدا۔ لہہ ٻیٹھے۔ قبلہ سائیں، دعا فرمائے، میں ڈھیر پڑھ ڳیا۔ علامہ وزیر حیدر نجفی دے درجات بلند ہوون۔ انہاں فرمایا، حسین اکبر کوں چا کے ابن سعد دے خیمے دے بوہے تے سمائے۔ آہدے، ابن سعد، میݙا کتنا سوہݨا پتر ہے۔ میں ایندا تیکوں قتل معاف کرینداں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ لتھے۔ شاباش، بس زندگی دے۔ میں نوکر ہاں، برقعے نہ لتھے۔ آکھیس نہ مارو۔ تریجھا غربت دا ہوکا ݙتس، 70 قدم تے کھڑی ہئی بھیݨ تے دھی۔ دھی کوں جتنا پکڑیندے رہن، دوڑ پئی ہے۔ اے قبلہ آغا صاحب دا جملہ ہے، پڑھدے رہندن، انہاں دی زندگی دراز ہووے۔ جیندا جملہ پڑھو، اوندا ناں چاؤ، نہ تاں چوری ہے، ثواب ملدے۔ قبلہ صاحب فرمیندے پئے ہن، جیڑھے ویلے پیو کوں آ ملی، اوں ویلے کن وی زخمی ہئی، منہ وی زخمی ہئی۔ میں صدقے۔ اللہ بھاویں بچڑے جیوے۔ جیڑھے پیو کوں آ ملی ہے، کن وی زخمی ہئی، منہ وی زخمی ہا۔ سید آہدے کیویں ہئی؟ بی بی آہدی مٹی گھن آئی ہاں، تیݙی نماز the time ہے، تیمم کر، توں وی سجدہ ݙے، میں ݙیندی۔ شبیر تیمم کیتے بشیر جیویں، شمر دے ٻچڑے مرے نے خنجر بھنوائے۔ او خنجر شمر دے ہتھاں تے نہیں، بھیݨ دے جگر تے بھنوائے۔ آہدے حسین، تیݙی جھولی دوسری آواز کیندی ہے؟ سید آہدے نزدیک نہ آویں، میکوں دھی ملݨ آئی ٻیٹھی۔ آہدے اوکھے ویلے دھی کوں کیوں سݙائی؟ آہدے تیݙی اولاد کوئی نہیں، جݙاں پیواں تے ݙکھ بݨ ونڄے، دھیاں کوں سݙا نہیں ویندا، آپے آ ویندی۔ میں سݙا نہیں، آپے آ ڳئی۔ آہدے توں اٹھیندیں یا میں اٹھاواں؟ آہدے نزدیک نہ آویں، اللہ دا عرش ہل ویسی۔ سر چم کے آہدے ول ونڄ، شمر آ ڳئے۔ بی بی آہدی تیݙا قاتل ہے۔ سید آہدے اے مریسی، توں میݙے ڳل تے ڳل رکھسیں، اے تیکوں مریسی، میں تڑپساں۔ بی بی آہدی نہ بابا، میں اتھاں ٻاہندی ہاں، اے ضرباں مریسی، میں ڳݨدی رہساں۔ جیڑھے مار کے ٹر ویسی، میں تیݙے ہتھ تے پیر بݨیساں، تیݙی لاش تے وال کھلیسیں۔ مولا دا زار آں، ہتھ ٻدھی کراں، جݙاں قربانیاں کریندے ہو، علماواں توں ذبح دی ترتیب پچھدے ہو۔ علماء آہدن پاݨی پیوائیں، جتنا وس لڳے جلد توں چھپا کے ذبح کریں۔ میکوں حسین دے برقعے دی قسم ہے، 70 قدماں تے دھی ݙیہدی رہی، شمر کوہندا رہیا۔ پہلی ضرب چلیے، معصومہ نجف دو ݙٹھے، ݙاݙا دی پوتری لٹیندی پئی ہئی۔ ݙوجھی ضرب چلی، آہدی قرآن رکھ، کوئی نہیں وی منیندا۔ تریجھی ضرب چلیے، معصومہ ٹٻے توں لتھی ہئی۔ چوتھی ضرب چلیے، معصومہ وال کھولن۔ پنجویں ضرب چلیے، معصومہ سر اچ خاک رلائی ہئی۔ چھیویں ضرب چلیے، معصومہ مقتل دو دوڑی آئی۔ ہکل مار کے آہدی چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پیا۔ شاباش رووݨ آلا، اے وی بزرگاں دا لفظ ہے۔ وݙے آغا صاحب دا جملہ ہے، او فرمیندے ہوندے ہن، جتنا بہادر جوان ہووے، ݙکھ ویڑھ ونڄے، اوں ویلے ماء یاد آندی۔ جیڑھے ویلے ستویں ضرب چلی ہے، حسین مجروح۔ زہرا، تیݙا پاتا زخمی آ، میݙی جا جا زخمی آئی۔ شاباش۔ نوکر آں، مولا دا زوار آں، دعا منگی کر، نو پتر ہن، ہک دھی ضرور ہووی۔ پتر جائیداد دے وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو تے موت آ ونڄے، ماء سم ویندی ہے، بھیݨیں سم ونڄن، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دے میت دا پاوا پکڑی ٻیٹھی رہندی۔ آہدی ہے، بابا تیݙے بعد تیݙے پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ شمر دے ٻچڑے مرن، حسین کوں اتھوں پکڑے سی جتھاں ماء کنگھی ݙیندی ہئی۔ جتھے پیو دا قاتل ویندے، ٻچی جھولی پھیلائی ودی ہے۔ آہدی تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ایہا کجھ ٻچڑا۔